عن عمرو بن عوف. حضرت عمرو بن عوف مزنین روایت قال فرمائی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی ان الدین لا یعرض الا حجاز. بے شک دین جنہ دا کو منظم کیجی اور جوختی کی بو الا حجاز حجاز مبارک دا کما تا عرض الحیا لگر سنگی جوختی کی او متصل کیجی منگور الا جوحریا پنغوار دا یعنی مار کا چیز دلال چی خریخ پر غوار دلال سی نو مانا دا جی دا دین پا دنیا کی لہذا پلو جی آخر وقت کی وہ بیا طول اہل دین اہل علم اہل ایمان مدینہ منورہ دلال سی میں دے فتنے تا چال پا دور کی یہ مانا داوا یا نبی اسم دور کی مانا داوا جی چونکہ سمر اہل ایمان مدینہ منورہ دلال ان دین بے شک دین لا یعرضو الا الحجاز دے پنانی سی دے منظم پی کی جو پیوستی کی حجاز تک ما تعرض الحیا لگا سنگی پیوستی کی الحیا منگور الا جو رہا خپل سوراخ تا ولا یاکلن دین من الحجاز معقل الارویت من رأس الجبل ولا یاکلن دین او خام خام پنانی سی دین من الحجاز نہ دے حجاز نہ دے یوزائے یعنی منا دے حجاز مقدس نہ چرا عرب مکہ مدی دے اغین الدین یوزائے نیزی یعنی مطلب دا جی یوزائے متراکہ جی غزائے کی بغا دین بھی خام خا پناگا نیزی دین من الحجاز دے حجاز نہ ما کلل عربیت من رأس الجبل پوشان دے پوشان دے زائے نیولو دے زنگلی بزے من رأس الجبل دے سر دے غرنا دا عربی ہے یا لیجی جنگلی بکر زنگلی بزا زنگلی بزے کی دا صفت بھی کہنا چا آغا دا سالور وڑے پشی ایو زیبانی دا سی کیج دے کتو سالور پشی دا سی بیلے مانای دا دا چی زنگلی بزا دیر کم زینی سی آم آم دا سالور دا سی ستر زینی بلے لیکن دے کم زینی زکر سرور رکھ شپی وہ زید رہی دے ایک غرص سر بنے وہ دل یہ لکت سرنگی چھے دغ غری او زنگلی بزا یہ سر دے غرنا زینی سی دغ رنگی بود دین دا دے چانا دے حجاز مقدس نہ ہم پناگا او زینی سی چلے آزا پتے کی بدہ دین استقرار دین مذہبی دے وَلَا يَعْقِلَنَّ دِينُ خَمَخَا نیسی وہ پناگا دین من الحجاز دے حجاز مقدسنا معقل الاربیہ پوشان دے نیولو دے زائد دے جنگلی بزی من رأس الجبل ان دین بدا غریبا سیعودو کما بدا خبرہ تھی رہا مخی ان دین بدا غریبا بشک دین زیر شوئے ہو پو غریبانوں کے آو یا پو پردیسیانوں کے آو یا پن اشنا خلقوں کے و سیعودو کما بدا اور زردہ چی مہاد بوشی لکت سرنگی چی ابتدا کی غریبانو کیو نا اشنا خلقو کیو اور یا پردیسیانو کیو فتوبا لیل غربا مبارک با دیوی لیل غربا غرباو لرا یعنی اگا خلقو لرا چی اگا ناشناو اگا خلق چی اگا پردیسیان اگا خلق چی اگا نادار غریب خلق غربا زودی و هم اللذین دا اگا خلق دی یسرحون ما افسد الناس من بعدی من سنتی دی بربرائی ما آغا شائے کہ فسد کرے دا خلقم بعد دے مانا من سنتی سنت اللہ غربا اوکار دادا چی اگئی بھی مانا بعد ایما سنت جی دا یہی تسخیح کئی فساد بختمائی و تسخیح بھی روی لدا آغا خلق دی یسرحون ما افسد الناسو چی دی بربرائی ما آغا شائے چی خلقم فسد کرے دا من بعد دے مانا بعد من سنتی دے سنت اللہ مانا رہو ہے تلکہ لہذا اعتصام بالکتابی و سنن ضروری خبر دا لہذا دی وجہ نخوی دعا اکر نبی علیہ السلام چھے مبارک بات او خوشخبری دیوی لیل غربا غربا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ روایت قال حدیث مقصد اخبار دا دے اغا حالاتنا چپ امت بولی تھی پرتون کی اوقات ہوگی اخبار عن الحال علی الامہ
فيما سيأتي نو إخبار دا دي أغو آلاتونا كي پا أمد بوري جي خبر دون گو غادو عبدالله بن عمر سي فرمائي نبي اسم فرمائلو لَيَأْتِيَنَّ خَامَ خَبُرِ جِي عَلَى أُمَّتِي پا أمد زما بنه خَامَ خَبُرِ جِي عَلَى أُمَّتِي لَيَأْتِيَنَّ سِلَا عَلَى رَغْلَي او جکر لَيَأْتِيَنَّ سِلَا عَلَى رَجِي نو دلتا تنا مراد زمانا دي حلقات تا مانا ادا لَيَأْتِيَنَّ خَامَ خَبُرِ جِي زمانا دي حلقات على أمتي پا أمت ما أمتنا مرد أمت إجابت تخا مسلمانانو بني بني جي خام خبوری چیز منا دیا لکت علا امتی کو امت حجبت ما کما عطا علا بن اسرائیل لکت سنگیر غلیوہ غزمانا دیا لکت بن اسرائیل بنی ورب بن اسرائیل بنی لکت سنگیر زمانا دیا لکت رکھنی کسی من قومت بنی مغاشی خو بالکل سب دو سب مغاشی خزو النال بنال و شان دی مساوات پانی دی پانی سارا لکت پانا دی پانی سارا بالکل برابر بھی درنگی دا حالاتی ما دے امت دے بن اسرائیل سر با بلکل برابر دا مانا ہے مساوات دے بدے کرنے سے حضوان نالے بینال پرشان دے مساوات دے بربر ولی یعنی پرشان دے بربر ولی دے پانے دے پانے سر حتی انکان منہم من آتا امہو علانیتا لکانا فی امتی میسنا غزالکا اور آیا دو باللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے جو حتا ان کان منو حتا گچری ویو کس دے بنی اسرائیل نا من آتا آغا سڑے آتا امه جے غری تل کڑی وی خپل مور تا پو زنا بنے علانیتن آمنے سامنے یعنی ظاہر پتور بنے علانیتن جو آتا بنے تل تے کڑی مور نہ مراد کو مور دا ربا جی مور نہ سوتی دی ماں میرا مور دا جگہ جے خپل مور سر زنا طبیعت تے نفرت کی روانا دا مراد نو آغا مور جی آغا میرا مور دا حتی انکان منم حتی کچیری دی بنی اسرائیل نمن آغا سلیوی آتا چی زناو کی امم دی خپل مور میرے سرا علانیتا پا جواتا نو لکانا فی امتی نو خام خبوی ما پا امت کی من آغا سلی اسنا ہو زالے کا جابو دا چار گئی آبو دا چار گئی زکر جی امت دے ما اب بالکل دے بنی اسرائیل اسے رہتے رہے سیم ٹو سیم پہ زمانے دے علاقات کے برابار آگئی منہ لگا سنگے زمانے دے علاقات رہے نہیں پدہی پوری تھی جو سے اور پاگی کی یودہ مثال پر اولا دا تھی اصلا نا امہ امت آدھے یہود و نصارہ ہو اتباع کی چونکہ دیر سخت انتہائی تبیدار دا یہی دماغ کے لئے تبیدار اور اس حدیث روان دا نبی علیہ السلام فرمائی کہ زردہ چه تاسو یهودو پسی دسی تبا کوئی چه حتی شبران بی شبرین لویش پا لویش پنی رو پسی زیراغم بی زیراغین گس پا گس بنی یعنی مانا دادا چه تاسو لویش پا لویش رو پسی پرچائی گس پا گس رو پسی پرچائی حتی کدی جانا دلکیر جی پا سوراخ دے شلان دے سمسیرا یہ سمسیری پا غوار ناوزی نو دخل تو مدہ سو باقی پسی ناوزی اللہ ہمارا ارتیا نہ تھا جیسے تک لانے پکوار نہ ہوتے ہیں یہ سم سری پکوار نہ وطن نہ مشکلہ مسئلہ تھا نہ اصل نہ مبالغہ تھا پا کمال اعتبا کی تو بھی کمال اعتبا بیا ہوا نبی علیہ السلام جی کرتا ہے حدیث بیان کو چیز خلق دی چیتا سو بھی اگئی دمرا سخت اعتبا کوئی لویش پا لویش زیراغ پا زیراغ خطا کدی سم سری پکوار دا غیر دی دخل تو نہ پشتانا توارا جیو یا رسول اللہ الیہود و نصارہ نبی جی پر من نسوک دی من چو خوکی دیں گے چو خوکی جگہ دیں تاسو دی دی تیبا کی لیونی ہے نو دل تکی آگی کی دا خبر ہوگا خام خبرہ جی زمانہ دی حلاکت علا امتی اما پا امت بنے لگت سرنگی را غلی دا دا زمانہ دی حلاکت پچا پا بنے اسرائیلو خزوان نالے بن نال برا برا پوچان دی پانے یعنی پرشان دی بر بر والی دی پانی دی پانی سنا چنکہ سنگی اغل دی آوا بلکل ہوگو ہوگو آگا سی دل دیوی حتی آگے مثال پیش کرو چی انکانا منو کجریوی دی بنی سرائیلو نا من اغا سرائی اتا امو جا غر اتلل وکی چاہ تک پلی ستی دی مورتا علا نیتن پا جواتا پا زینا نلکانا فی امتی من یسنا غزالی خام خیمہ پا امت کی باغا سرائی وی چی غابو دا غجار گئی و این بنی اسرائیل تفرکت علا سنتین و سبغین ملتن او بشک بنی اسرائیل تفرکت دا متفرک شوی تقسیم شوی دی باتر پرکو کے سنتین دعا و سبغین ستا باتر
دعا ویا آت اقسم شوی دی کو باتر پر باتر پر کی باتر ملتنا على سنتين وسبعين ملتن فباتر ملتن فباتر فرقو کے وتفترق امت عزر اما امت جا آب تقسیمی جی على سلاسن وسبعين پو دری او ستر یعنی پتر یتر کی سب سلاسن وسبعين ملتن پتر یتر پیرکو پتر یتر ملتن کلوم پی نار ٹول کو بھول کی بھی و الا ملتن وائد مگر یہ کیوں ملت ٹول کو بھول کی مگر یہ ملت آگا بات ہے پھر کیوں بھول کی بھی آگی دیکھ پھر کہے دو اللہ پھر کہے دو اللہ بھول ہاں البتہ ایوہ بنوی اور کے لکھا گا جی جو مسلمانان قال سنت و جمعان قالو دیکھ پشتن ہو کہ جمعان ہے دا ملت آگا نے جاد بنے دا دا پھر کہے نجیہ میرے سلام نے پرستانو گمبن ہے یا سوک دا دغم ملت چگا وہ پنی جات بنی وی یا رسول اللہ کہا اللہ بیجی ما انا علیہ و صحابی آغا سوک دا چیز زیم پاغی ما انا علیہ ما انا علیہ آغا سوک دا چیز زیم پاغی بنی و صحابی یعنی مانا دا چی پا آغی لیاری قیم دم دائم دا چی کمی لیاری بنی زیم او کمی لیاری بنی ما صحاب دی پاغی بنی قیم دیم نمتبیغین دی سنت دی اختصام بالکتاب سنت دی گئی ما انا علی اغا شهدا چه زیم پاغی بنی ما الذی انا علی اغا شهدا چه زیم پاغی بنی او دخرنگی اما اصحاب صحابہ جی رو ترمذی و فی روایت احمد و ابی داود عن معاویہ سنتان و سبغونا تر بہتر فی النار پر اڑکی دی واحدت من فی الجنہ ایوہ پر جنت کی وی ویل جماعتو چه اغا جماعت کبیر دا ویل جماعتو او دا فرقہ نجیہ دا غر جماعت علی سنت ہوتی سنت ہوتا ذکر کہ نبی علیہ السلام اتباق ہوں جماعت ہوتا ذکر کہ صحابہ اتباق ہوں گی صحابہ جماعت سو نبی علیہ سنت علی سنت ہوتا جماعت وَإِنَّهُ سَيَخْرُجُ فِي أُمَّتِي دا بلا خبر گئی لیکن لال صدل تا کہ وقت سادا کہ امام بن اسرائیل باتر پھر کو بنی تقسیم او امام امت جا اغاب تقسیم جی وہ تریتر پیر کو بنے ایوہ پنے جاتا او دا بہتر چیتا تھا پدور لیتی اس دا بہتر پیر کی چوک دی تریتر پیر کی کہ تریم حکوم جے آخر نئی پیر کال آخو مسلمانان علی سنت والجماعت لیکن دا بہتر پیر کی پیر کے دولا دی یہ دی اصول شپیر دی چی اصول دی نمبر ایک خوارج نمبر دو معتزلہ نمبر تین روافیز نمبر چار جبریہ نمبر پان مرجعہ نمبر چھ مشبہہ مطلب پنزہ اصول تعداد پکے بات اردہ سے جو سوچے خوارج پنزہ لس جلی خوارج پندر دی معتزلہ بارہ دی آو روافیز بتیس پھر کی دی روافیز بتیس جبریہ دری دی مرجعہ پنزہ دی مشبہہ پنزہ دی اسے ٹول جمع کی تنہ جوری جی بباتا جگہ چھے اول پندرہ بارہ ٹولے ستائیس بیا گئے نا بد بتیس اون سر سے بیا درے ویر جمع کا چیو دی ویر جمع کو سو سر چھو کنا دا دعا چیزو با سر چھو آن وار پسی چیزا پینزا ستا سا اور پسی بیا پینز مدا بیر باتر پھر کی دارے دولا پھر کے دولا دی آو دیوا پھر کا ادیت مانی دا جگہ دی پھر کی نجی آئی او زلدہ کی مسئلہ تھا بیان سر چھے کل ان پی نار الا ملت الواحد پور بپور کی ہو الا ملت الواحد مگر یو چیز آگا وہ حکومت کی نہیں ٹھول با بور کی بھی یہ لوائے دروائے مگر یہ بنے بدا اور کی بدا کم اور کی بھی خبر اعلان دی گا ہوا آمیشہ بھی نہ آمیشہ نہ تکہ تکہ پیر نہیں دخولی غیر عبدی دا دخولی غیر عبدی آگے میں نے سلام دی گا ہاں اس نبی علیہ السلام فرمائے لیو وَإِنَّهُ سَيَخْرُجُ فِي أُمَّتِي اَقْوَامُ او بے شکل او بزرد چل او بزی ما پا امت کی اقوام ان سے کمونا تتجارا بیہم تلکل احواؤ جس سے ریت وہ گئی دوتا تلکل احواؤ دغا بدغات سے ریت وہ گئی بدغات بدرس
سيخرج في امتي زرد جرو غزي ما په امت کې اقوام کومه نه تا چارا تا جار ما نه تدخل تصري چاغه ته بده خريج يا كتاب سريات کوي بهم او ته تلك الاهوا دغه بدغتونه دغه بدغ كما يتجار القلب بصاحبه كما يتجار القلب بنزل بويگا قلب يلجي اغي بمريتا چې کله یو سړی به لیوني سپي وخوړلو لیوني سپي بیا به هغې نه بعد څه زمانه تېره شه بیا به هغه بیماري په ده بیا را چکه شه لیوني سپي مري په دمې بیا را چکه حتی چې ده بدن کې یو پیلاو شه او دی به تږی کېدو ډېر زیات سخت تږی به و خو چې کله بهیې اوبه ولیدې بیا به اوبو نه بیا منډې کړو حتی ماته حتشن تږی مړ شو دغه بیماری دا اثر ا په شتو کې مې ورو ورو چې سپای و چې کنه نو هغه باندې کله کله دا اثر دي چې کله وبو ګوري به وبو کې وته کوکری لیدې وګری پېژنې سپی به چې ګورې کوتری نو له هغه دی و چې نه دی چې دغه بیماری کلب بیماری دا کلب سپی خوړلې ده لیونی او هغه نه بعد څه زمانه تیر شه نو په دا هغه اثر راځي او هغه اثر دی وجنال تند نمتی او بچی گوری تنا منڈی وی اخیری تر رہے نو دغرنگی تی بیدغا تو دا بی مری لہذا جی دیتا سریعت وکی نو دوی ہم گرزی گرزی پا دو بیدغو کی حتا ماتا بیدغتن حتا چی منشی پتا سیال کی چی پا بیدغت بنی ندبی کی بیدے کی بیدے ما يتجار القلب لك څنګه چې سيريت کوي القلب هغه بيمري دي و نسبي لبي صاحبي چاته سيريت کوي بي صاحبي صاحب خپل ته چې چاته د بيمري لګي دل لا يب كمن ايركون پاتي بنشي منو دي د سرينا ايركون راغ ولا مفسر او نه پيون او جوړ الا دخلو مگر دا مرض دي و نسبي هغه ته داخل شي دا د سيريت او هغه اثر به دا وجه دي او بنشي چي او ته زه وی دي زيات منډي وي منډي وي حتم ماتا اتشان مرجی پدا سیال کی جتے رہی دگر رنگی بدغتی سڑائی جدا دیتا بدغات سریعت پیر وکی یہاں زدائی پا جو سرگر دان پا دو بدغاتو کی گردی گردی حتا چی مرجی پا بدغت بنی تب رہ دی سونا تو مرجی بس سونا سر اسیر خلاص ہے کا مسئلہ مانا آتا چی بدغاتو نظر بچ کول پکر دی سونا تو اعتباز دی ادن جات پھر کہنا جیات اگے وجہ حال بدا چلتے خبر دس دا گوس چې موږ دا خبر وکړه دا چې كلهم في النار الا ملت واحده ټول پور کی الا ملت واحده نو دا ټول اور کې داخله دل څه معنا ده ټول معنا اے دې دخول نه مراد دخول ابدی ده ک دخول غیر ابدی ده دخول ابدی ک دخول غیر ابدی کچیری دلتے دخولی ابدی ہوئے ہیں مانا دادا کھولو ہم پی نار دا ٹول بور کیوی ایلا ملتن واحدا مگریو بنوی دخولی ابدی تا ندل دکی واقع لی نو حکم دے مستثنا منو صحیح ندا میرے ندا صحیح زکا چی دخولی ابدی دخولی ابدی خوبا جنا صحیح زکا چی دا خوب چکا پیر خونا دی دا بار باتر پیر کی دیتے پیر کے دوالا آغا پیر کی چی گمرا پیر کی دی نو پھر کی گمراہ دی مانا ہے دارا ہوا تھا لکھ لہذا دوی بو جہنم کی عبد العبد نبی لیکن پھر کہ دولا مسلمان خود ہی کہنا ہم مسلمان بخیر جہنم نبی سے نو دل تکی دخول دی دی پر جہنم کی عبدی دا کہ غیر عبدی دا کچھر دل تکی دخولی عبدی وی نو حکم پہ اعتبار دی مسلمان ہو صحیح ندا ویرہ ندا صحیح سے کہ دی کو ہمیشہ دی پر جہنم کی ندی تکو جہنم نبی آن کچیر جلد کی دخول نہ مراد دخول غیر ابدی والے نو منا بیتا کہے چی دا ٹول پر کے چی دا او پور کی وی پا دخول غیر ابدی سرا الا ملتا واحدا مگر یہ وار ڈالا چی آغاز چاہتا دی پر کے نجیا آل سنت والجماعت او پور کی نوی نو بیئی حکم دا صحیح پیتی بار دی مستثنا جگہ ٹھیک دا دیکھو جہانم کی بوی پا دخول غیر ابدی الا ملتا دا ملتا واحدا سمت لابد چی دے پا غیر
ابدی سرن نبی ویل سکے جو گنہگار مسلمان دی علی سنت والجماعت خو جہنم تسی تو دخولی گرے ابدی سرن اگر دی منا خدا لے وزی طول وہ بھور کی ویدہ پھر کی بات تھا تو دخولی غیر ابدی سرن خو اللہ واحدتا یعنی مگر یو کیو پھر کا چیزا اگر تو دخولی غیر ابدی سرن جہنم تنہ دخلی جی منا دی دخولی غیر ابدی سرن جہنم تا خو گنہگار مسلمان دخلی جی سوچ منا سوال دا سوال دا سوچ کہ سوال مشکلات ہونا تھا ہر سن کو نہ لے کر سوال دا پیدا سوچی دلت کی تاوی ٹولی پیر کی بو اور کی بھی ہو صرف یو کی وہ بن گئی چلے سنت والجماعت نو دا ٹولی پیر کی اور کی کے دل دا دخولی ابدی ہے کہ غیر ابدی ہے کہ دخولی ابدی ہے دا نہ سے موسی سامنے نو پیتے بات پیر نہ سے دیکھ تی دخولی ابدی ہو کبیر تے جیسے کبیر خود دی گمراہ دی کچری دخول غیر ابدی مراد جی پول بدی پور کی بھی مگر یہ پھر کنا تو دخول دخول ابدی نے غیر ابدی ہے نو ٹھیک دا حکم پہ اعتبار جی مستمن سید کو مستثنا تو حکم نو سید جگہ دی خدا مدد جی ٹول بدی تو دخول غیر ابدی خو مگر یہ پھر کا جی دا دخول غیر ابدی سر جانم دنا دخلی الان کی گونگار مسلمانان دی سنت جماعت دا جانم تو غیر ابدی سر دخلی ٹھیک شو تب جواب داو کہ جنا نہ ما مراد دخول غیر ابدی مراد طول بدی پور کی وی طولی دا پور کی دخول غیر ابدی سے الا ما بلا دن وایدہ بغیر وہ بولے وہ اعتباران دی یو اعتبار دادا چې دغه پر کې دوالا کې بادل بر کی دی ای دی دخول جہنم ته غیر ابدی دا نه فساد عقیدی دی وجه نه دا آل سنت والجماعت کا پو دعا اگئی دخلی جی جانم تا پو دخولی غیر دائمی سرا لہذا اگئی دخول پا سبب دے فساد امارو سرا یہ فساد ہے کی دیدی وجہ دے یہ فساد ہے پورو دخول پا جہنم تا کی جی بغیر ابدی سرا تریت تر پر نمانا ہے رہو دے جیدہ پوری پر کے بات تر پا جہنم تا دخلی جی پا دخولی غیر ابدی اجا تو دخل دی خو الا ملت واحد ٹھیک دا یارا دئی بھی دخل دی په اعتبار دے فساد یا کی نسا خو الا ملت واحد مگر ملت واحد اغا بو جانم دنه دخل دی په دخولی غیر ابدی سرا یہ فساد یا کی دی وجه نه دخل دی ار وتا کہ دخل دی فساد عمل دی وجه نه دخل دی یہ فساد یا کی دی وجه نه چل ولی حدیث حضرت عبداللہ ابن عمر سے ابن روایت تکال فرمائی نبی صلی اللہ علیہ وسلم فرمائنو ان اللہ علیہ جمع امتی بے شکر جمع کی امتی ما لا یجمع امتی تو ام روایت یا روی تشاکنا او کال نبی علیہ السلام کو فرمائنو امت محمد یعنی نجمع کی امتی ما یا نجمع کی امت محمد امت محمد صلی اللہ علیہ وسلم علا دولالت ان پا دولالت بنی اللہ پاک دی نبی علیہ السلام امت پا دولالت نجمع کی نو دا صریح دلیل پا دی خبری بنی شو چلی آزا امت محمدی جمع کی جی پا ہدایت پا جمع کی جب ہدایت جمع کی جی نو لی آزا دا امت اغزاز من کبت خسانہ سبیت سوچی دی اجماع ہو جاتا دا اغزاز دا امت اجماع ہو جا اجماع دی ہو جا سپا پا دی من دا سبیت سو نو معلوم ہے دا خبر ہے کہ لحاظ پتہ ہو لگے دا چھتی دا اومت چھتا نجمع کی جی پتولالت بنی علائی نجمع کی پتولالت بنی نو دینا معلوم ہے کہ لحاظ پاس پا اوہی لوگا دا دلیل سریخ علی حقیقت اجماع کی حاضر امہ وحاضی منقبت عظیمت آغتا اللہ عظیم امت المرحومتا مانا رہو ہے اللہ کہ لحاظ دا سریخ دلیل دا حقانیت اجماع دی چاہ دی دقی امت بنی او بل زبردست عظیم صفت دی خدا پاک میرے کو چی دا امت اجماع ہو جاتا انو رمتون اجماع ہو جاتا نبتا بایدو اللہ علی جماغا او مدد دی علی نصرت علی رب و نزد علی جماغا اپ جماعت بنی دا یدو اللہ نصرت علی علی الجماع پا جماعت ومن شزا فی النار آغا سوچ جی جدا شدی جماعت نا شزا فی النار دے بو جدای پا اور کیا یعنی منا دا رہی دے پا اور کیا جدای زند من شزا اغازو جدا چیتی جماعت شزا پی نار دے بجدائی اور کیا نو پا دیکھ اشارہ اور سبب دی نجات اعتباد صحابہ کرام دا
لہذا سبب دے حلقت اعتباد بدغات دا او سبب دے نجات اعتباد صحابہ کرام دا الجماعت جماعت جماعت نہ بدل جن نہیں یاد کم جماعت صحابہ کرام منتخب کرے او حکم خمت علیکم بسنت و سنت الخلفاء خلق من اس معنی دار ہوا تھا رواه ترمذی امام ترمذی دا حدیث نقل کرے دی حدیث ہم دغه مطلب دا چې سبب دې نجات اعتباد صحابه او سبب دې علاقات خلاف دې صحابه نه دا نبی سب فرمایل اتبع سواد الاعظم تاسو اتباع وکي سواد الاعظم دې جماعت غټ سواد یې تور دا او چونکه ا کثرت دې وجه نه شای کله کله تک تور لیدې شي لکه غنم چې کله ډیر دې دی بوټي کله ډیر دې دی شنوی نبی ډیر سنور دې وجه نه تک تور دې لږ ماته کثرت نه کینې نه اتبعوا سواد الاعظم تاسو اتباع وکي د هغه جماعت غټ خو مطلق جماعت غټ نه مطلق جماعت غټ نه الجماعت هغه جماعت چې هغه من العلماء والصلحاء والنجباء چې هغه علماء وي صلحاء وي نیک خلک اتبعوا سواد الاعظم اتباع وکي د هغه جماعت لوی چې علماء او صلحاء دي کومه لا دي فإنه من شز شان درجة أغازوك تي جودا سود جماعتنا شز في النار ندائب من فريد بي بقور كي رواه ابن ماجا من حديث أنس انشاء الله هذا أنس رضي الله تعالى فرمائي تي نبي سما تهو فرمائي يا بني اي بچوريا محبت دي وجهنا چاہتا بچوريا وي دا كبير کرنا دا بعض خالق وي كنا جهتا بچوريا وي غبت گنو یرا استیا بچے خو نہیں مڑا مچے سری دی پر معنی شفقت نہ کنے یار جن خر پتی خپا چھی نہ اے مو پہ لکی کی دی ریوارڈ مست بلن ک بلوچیا نہ ساسو سم دے پتی خپا چھی او دا بچڑی ہوے خپا چھی انا سو دا حدیث نہ دبر دے جن سی وچ مات نبی اسو یا بونے دا شفقت او محبت وایل مات نبی علیہ السلام یا بنیا اے بچڑیا ان قدر تا انتوز بیا کته کو قدرت لری انتوز بیا چې سبا کې و تم سی او بیگا کې ولای سب قلب کا غیشن او نوی تا پزړه کې کنا دې احد ان اچاره پرا نو فقل بیا چار وکا کپدې قدر وچ سبا او بیگا کې او تا پزړه کې چاته کنا نه یو حسن نه یو بیا چار وکا مانا دا حق کا ثم قال به اوپر یا بنیا اے بچوریا وزالکا او دا خبرا چی کنانا زلہ سپا کول چیزا کی دی کنانا وزالکا دا کنانا زلہ سپا کول من سنت دا دے ما دے سنتو ندا ومن احب سنتی فقط احبنی چاچے اے ما دے سنتو اتباو محبوب اگنلی سنتی ما محبت اکر سنتو دے ما سر فقط احبنی دا ما سر محبت اکو ومن احبنی چاچے ما سر محبت اکو کانا معی فی الجنہ دائب ما سر پا جنت کیوئے ہوا ہوتا اس خبر دل تا کدا چولا کی زڑکی سبا دے بگا دے او تا پزرکی چا تا کنا نوا نو بس تخپل زان اس گورا نو بس تا مش زان دے یرا سبا میں کو بگا چا تا مزرکی کنا حسد خونو او وہ لڑے گا لیکن نبی صلی اللہ علیہ وسلم سنت پر خلاف ہے سنت کرے گا میں درہ جی چاہتا ہے بزرکی کنا طلب جانا نبا دی طلب جان تا کنا بھی او نبا دی عام سلی تا کنا بھی آنگا کنا دی زرکی بھی اغابدی چاہتا ہے بدغتی تا بھی کنا دی زرکی بھی اغابدی مشرک تا بھی اب دی کپیر تا بزرکی بھی کپر دی وجنا ہے دی وجنا نا کزا سلی تا بدی دا کپر سلی تا بدی دا مسلمان سلی بدی کنا بزرکی آنن تو باو باس باس دونو ڈکی چاچا تکی نایو بجر بجر او دنیا پو بنیا دین پو بنیا دینی دنیای مفادا یا پلکای مانا ویلی مخی شو مانا ویلی دنیا ویلی دیر دیر دا ٹوڑی کسی بیچنی پیدا کی انسان تا سکون نمیلی بیچن سکون دین کی دا دین دانا یاد پیغمبر سم سنتا چیزی که دیکی نا چیزی سبا و بیگا که کنا دیچا سر بیگا چلو
دی حدیث مطلب دا جے اصلاح دی امت دا پو سنتو کی دا فساد دی امت دا پو بدغتو او جیل کی دا اصلاح دی امت سنتو کی دا بس او فساد دی امت دا جیل او بدغت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائی نبی علیہ السلام او فرمائیلو من تمسک بسنت ہند فساد دی امت سو وقت چی عمل ہوگی تمسک منا عمل سو وقت چی عمل ہوگی ما پو سنتو ہند فساد دی امت پو وقت دی فساد دی امت ما یعنی پو وقت دی غلبی دی عبد غت دی امت ما یا پو وقت دی غلبی دی جہل دی امت ما فساد دی امت دا مطلب دا چی علتے کی جہل دا عبد غت رکھنے چاچے عملو کڑے ما پو سنتو بنے ہند فساد دی امت پو وقت دی غلبی دی عبد غت دی او پو وقت دی غلبی دی جہل دی امت ما بھائیو اجر میں تو شہید دے پر اجر دے سلو شہیداں سل شہیداں نو اجر بد سمجھی مجھے میں اسکان دے جو سائل لو جہاد تھا او جہاد کی سن شہید بل لو جہاد کی سن شہید بل لگ یاد دل دلتے کی ا سنت ہوئی تھی باقی نو سلو شہیداں نو سبب دے سن ملی زانہ غ شہید کڑے نو سبب دے ملی یہ اصل بل وجہ دا ہا لو کپیر سرا بر سر پیکار شو خری لالو جام شہادت نوش کرلو خپل منزل مقصود تو ورسید لیکن دا سلائی چی سنت و اتباع گئی او سنت مڑ دی او چی کلا سنت مڑ وی او دی سنت و اتباع گئی نو آر وقتی دی بدغتی سر پا جنگ دا نو اے نو اے شہادت و ترسیلی روزنا روزنا نو اے شہادت دا جگر کنزلی ہوتا کئی جگر بدی ردی ہوتا کئی شومتون غیبتون اے کئی ابیدغتی نا دیکھ لسیدائی نشید دی بنیاد بنیاد بار بار تنس کول پدا بنی دی بدغتیانو تر اپنا دا لگا شہادت درجی کشو مجھے کہ سلو شہادت ہوئی چل حضرت جابر سے فرمائی نبی رسول اللہ روایت نکل گئی جابر سے فرمائی جی حین آتا اس وقت نبی رسول اللہ روایت عمر عمر رضی اللہ عنہ حضرت عمر رضی اللہ عنہ اصل نا کہ کلب لو مسجد نبوی دا نو پلیاری بنی یہودیان نو حضرت عمر کور لر لرے ہو پلیاری یہودیان حضرت عمر رضی اللہ عنہ رشک دی علم دیر زیاد ہر چطہ پکار دا علم رشک زیاد چی علم کی زد ترقی ہو علم کی ترقی ہو دا رشک ہر چطہ پکار دا حضرت عمر رضی اللہ عنہ دا صفت ہو بس رتلو لیاری کی یہودیان ہو یہودیان سر کلب کی نستو دا نو اغیب خبری مبری کولی دیر جیب غریب بو کلا کلا غیب سر نیوان زیدار آگلو حدیر سر یا حضور تم آتا اجازت رکھئی چی یہودو نتسا عجیب خبری میوری دلی دیجی سے اولی کم از اولی کم زیدار سر نبی علیہ السلام پر خبری غصہ شو نبی علیہ السلام تو فرمائی چی اے عمر اصل ہدایت او دین دخو مصر دا لہذا جی موش سر دا نو دی دی موش تا بیدار گرزا ولی شد خط تکا بے ذات حضرت موسیٰ علیہ السلام موجود وے اگر با دی ما اعتبا کرو دوی خوب خود دی ما اعتبا کرو نو جی ارکل دی بنی دی ما اعتبا لازم دا لہذا اے عمرہ اے ما پا موجود گئی کی بلچہ دی خبرو لکلو زورت اے دی خبری مانی کرو نو معلوم ہے جی لہذا ابن اسرائیل کی علی کتاب وہ خبر لے کلو اجازت ویر نہ کرلو معلوم ہے بدغات نہ پسند سخت سنگ ستے بس ال کتاب و سنت دا بنیاد بس ال اقتسام بال کتاب عن جابر عن نبی صلی اللہ علیہ وسلم حين اتاه عمر جو چراغ نبی رسام دا عمر رضی اللہ عنہ فقال عمر سے فرمیلو ان نسمع احادیث من یہودا ان نسمع جمج اور احادیث چ خبر دی واز والا من یہودی یہودیاں نا تخجبنا نو مجھے خوش لئی پورا تعجب کیا جی تخجبنا مجھے تعجب کیا جی آفا تارا ان نکتبا آفا تارا سمنا آیتا سو اجازت رکھوئی مونتا آپ تارا ہے تاسو ہی جزت رکھوئی انک تو با باز آج مجھے ولی کو باز دے آغی اے دے دے کتابت اجازت مشترک ہے فقال نبی علیہ السلام اوپر میں آما تو ہوی کونا انتم کماتا ہو وقت لیہود و نسوارا آما تو ہوی کونا آیا تاسو مستریبی آیا تاسو متحیری آیا حیرانی دن کی
عما تحوكون آيات تاسو متحيري تاسو مستريبي كما تحوكت اليهود والنسوارا لك تسنگي جي متحير أو مسترب شويد يهوديان أو إسيان تاسو حيران يهي لك تسنگي جي دي حيران تاسو استراب كي يهي لك تسنگي دي پي استراب دي عما تحوكون آيات تاسو مسترب أو تاسو حيران يهي عما تحوكون أنتو كما تحوكت اليهود والنسوارا لك تسنگي جي حيران أو مسترب شويد يهوديان أو إسيان آن لکت جئتو کم بیہا بارت لرکڑی تاسو تا بیہا پا ملت حنفیہ بنے ملت حنیف چی باید بطل ادیانونا دینی اکتا مہندہ بارت لرکڑی تاسو تا بیہا پا ملت حنیفہ بنے بیزا نکیہ بدا سے آل کی بیزا آج تکسپین دا نکیان او صفا سوترا دا تکسپین بیزا سپین دی اس قسم تک اجوالے پکے نشتے اور بالکل نکیان صفا سوترا دا لقد جئتكم يقينا نتلر گڑی ما داستا بیا بدغی ملت حنیف بنے بیزا اپ دا سی آل کے جے بیزا تکس پیندا نکیان او دغا نکیتن او بل صفا سوترا دا ولو کان موسی حیا کچری موسی علیہ السلام زمدائے وے پر زمدون دی حیات دنیاوی حیات وے ہو حیات دنیاوی وے پکے حیاتی برزخی کو اشتا اکمل درجے کی حیوے پا حیاتی دنیا بھی سر ولو کانا موسیٰ کا چیرے وے موسیٰ علیہ السلام چسے وے حی اندہ سمدائے وے پا حیاتی دنیا بھی سر وعاملہ پی سن وعاملہ ولو کانا موسیٰ کا چیرے موسیٰ علیہ السلام حی اندہ سمدائے وے پا حیاتی دنیا بھی سر نو ما وسیغہو نو نبوی جائز موسیٰ علیہ السلام تا الا اتباغی دی ما اتبابو تا جائز ہوئی موسیٰ علیہ السلام بنی ما اتبابو گا نو اغاد پر رکاری غطہ بیدار بنی خدری کی اولا سنی ما اتبابو گا رو آمد والبائی کی فی شعب الیمان کلاس ہے کا مسئلہ معلوم ہے نبی اسلام اجازت جزت پیر نکڑ بو لگتا بیدغت و طرف نتلل کی او آلان کی کم یبی و نجات تا اغاپو الاغتسام بالکتاب و سنت کی پروتا لہذا اغاپو بیدغت و اگر ابو سعیدی خدری رضی اللہ عنہ فرمائی نبی اسلام کو فرمائلو من اکل طیبا چاچی اکڑلو حلال مال اکل طیب حلال مال اکڑلو وعمل فی سنت او عمل وکڑلو فی سنت پس سنتو کے او و امن الناس و امن الناس بوا کے ایکو او خلق جتا گا پا امن گیو دیتا دی شروع رونا یہ شروع نے بالکل خلق پا امن کی شروع اور آوال کر رسے کرلا حلال مال اکڑلو دا نو حلال مال ٹھڑنا ول زکا کو جی حلال خوراک نہ بعد عبادت قبلی شی عمل قبلی شی نظر ٹھڑنا ول زکا دوے میں وے جو من آغا چو چاغا خوراک ہوگی پاک حلال خوراک ہوگی وعمل فی سنت عملو کی پو سنت سنت و نمرد حقوق اللہ دی یعنی عمل پو سنت یعنی عملو کی پو حقوق اللہ بنے و امن الناس بوائی کہو امن او امن کی جی خلق بوائی کہو عدد مزراتونا عدد چانا دی تکلیفات و محلقاتونا عدد شرورونا دی سر حقوق العباد بین دخل الجنہ نصر بجنت سوچا رہے بکل درے حلالی ہو خوڑے دو سنتو اعتبائی وکا خلق یہ تکلیف نے مخفوش بس دا درے چھارے تھے وکڑے دا خلق جانا جانا تھا مجھے نمی سامتا خبر ہوگا سرائے رجل مکال رجل ویلی و سڑی یا رسول اللہ اے نبی علیہ السلام انا حازا علیوم لا کسیر انا حازا چی دا رجل موصوف حضور تا چی کمی سڑی صفت بیان کو چی درے چھارے پکی صفت دونے پکی بھی یو خدا را چی حلال خوری دویم خبر دارا چی آغا کی سنت ہوئی تھی باوی در یہ مخبر پکی دا ضروری ہے کہ خلق آغا دی تکلیف نہ محفوظ ہوئی دا نن دیر زیاد دی نن دیر زیاد دی لیکن صحابہ ہوتا ہو رہا کرکرون زمان خلق دیر فقال رجل صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ نبی علیہ السلام انہا حاضر چہ دا رجل موصوف علی اوم پدد دور کے لکسیر دیر زیاد دی لکسیر دیر زیاد دی بخلو نبی علیہ السلام فرمائے وَسَيَكُونُ فِي قُرُونِ بَعْدِ زرد چیوی بتا گا سڑھائی موصوب صفات فِي قُرُونِ بَعْدِ وہ پیڑے ہو کے مانا بعد یعنی مانا بعد کو پیڑوں کی بتا موجود ہے چنان خبر آنا تھا
اوس غورا دا کول جي سړي وکړلو جي نبي رسول الله درې صفات سړي به سلام به جنت ته درې صفات دي دته سوال کړه بتور اعتراض نه نه دا بتور تشکر دا څنګه جي نبي رسول الله درې اعمال چې کوي نو دا به جنت ته داخلي نو دوی کوي الحمدلله دته ورکه خدا ډېر زیات دي دا خلک ډېر زیات دي دغه جلاله خوري اور سرا اور سرا سنت ہوئی تھی با ہم گئی خلق کو تکلیف میں بھی نبی علیہ الصلوۃ والسلام نے ریکو تو جواب دیا بات کی بومی او البتا کثرت او دکلت پر بھی وی بو بات کی ہم دغه صفات ہو شکریا دا ادا کرلا نبی علیہ السلام ته نورم ڈبل خوشی ویرگا چې بات کی بوری جی سر صرف نن خبر نه کو پر وی ته په او دکلت او د کثرت نو دا کلام یا بطوری تشکر دا یا دویمہ توجیب دا ہوگی جی دا کول دی دا سریو کو بطوری تعصف دا افسوسی کرائی نبی اسمی دا دری خبری چاکی وی لہذا دا بجانتا دخیلی جو دو کنچی کار میرا دا خود دا ہوگی کہ بڑی زیاد دی ولیکن بات کی خبر ای اگو کی بدا سی خلق بھی کنی نبی اسمی جی نانا بات کی بہن کلت و کسرت پر بھی ولیکن میو بات کی بعد از بھی توجیب شید قال رجل يا رسول الله ان هذا دار رجل موصوف اليوم بتدور کی لكثير من زيادتي في خلقك قال النبي صلى الله عليه وسلم جو سيكون في قرون بعد زرد جي کو دار رجل متصف صفات في قرون بعد او زمانو کی جمن بعد او پیڑے او کی جمن بعد ہے نا بری رواه ترمذی جو مزید روایت ہے